سلام الله عليكم تلاميذ السنة الخامسة ابتدائي. اليوم بإذن الله راح نطرقوا لدرس l'adjectif attribut. هذا الدرس تصيبوه في الكتاب المدرسي في الصفحة رقم 27. كالعادة البداية راح تكون بالنص والأسئلة ومن بعد نستخرجوا الخلاصة ونشرحوا مليح وتفهموا واش معناتها l'adjectif attribut. Donc le texte ou bien le titre de texte c'est le dromadaire. هضرنا من قبل وقلنا le dromadaire هو الجمل اللي عنده سنام واحد اللي مشهورة به بزاف الصحراء الجزائرية. C'est le vrai dromadaire du désert. Il a l'air triste avec sa longue tête. Sa bosse paraît penchée sur le côté. Le petit garçon le trouve beau. Il veut monter dessus. واش راكم تلاحظوا في الصورة؟ عندنا جمل وعندنا ولد راهو فوق ظهر الجبل. سي لو فري درومادير دو ديزير، هو لو درومادير الحقيقي تاع الصحراء. إلا لير تريست، يبدو في الوجه تاع الجمل إلا لير تريست، يبدو لك حزين، ملامح وجهه تبان حزينة. افيك سا لونغ تيت، وجهه رقبته طوال. Sa bosse paraît penchée sur le côté. عندنا السنام تاعو جاي شوية هابط في الجانبين. penché معناتها هابط أو مايل كما نقولوا. Le petit garçon se trouve beau. هذا البيتي garçon اللي راه في الصورة طبعا تعجبو السنام مائل باش يقدر يطلع فوق الجمل. Il veut monter dessus، يقدر يطلع بسهولة لأنه أراد أن يمتطيه ولا يطلع فوق الجمل. نمروا لي كيستيون. لا كيستيون كي a l'air triste، معناتها من هو ولا شكون اللي يبان حزين؟ بيان سور لو درومادير هو اللي في الصورة قلنا il a l'air triste. شكون اللي هو لو درومادير a l'air triste. La question B, comment la bosse paraît-elle؟ كيف تبدو ولا كيف يبدو سنام الجمل؟ Donc la bosse paraît penchée sur le côté. الإجابة دايما راهي في النص. La question C, comment le petit garçon trouve-t-il le dromadaire؟ Donc le petit garçon le trouve beau. Donc عجبو الجمل، trouve beau. نمروا الآن جو روتيا واش قالنا لي فيرب ديتا être, paraître, sembler, avoir l'air, demeurer, devenir et rester. avoir l'air هذيك مع بعضها سي avoir l'air. هادو لي فيرب ديتا. دونك سي كوا لي فيرب ديتا؟ واش معناتها لي فيرب ديتا؟ واش معناتها l'adjectif attribut؟ ركزوا معايا الآن. إذا en français les verbes sont deux catégories. معناتها في اللغة الفرنسية الأفعال تقسم إلى قسمين اللي هما les verbes d'action et les verbes d'état. les verbes d'action هما les verbes اللي يشرحوا ولا يمثلوا الحركة. par exemple le verbe marcher، le verbe يمشي، verbe marcher، le verbe sortir، partir، هادو كامل فيهم حركة. sortir معناتها خرج، كيفاش خرج؟ ماشي على رجليه، يتحرك، فيها حركة. وعندنا les verbes d'état، هادو les verbes d'état نستعملوهم لوصف حالة هذاك الشخص، الحالة النفسية تاعو، الحال معناتها ماشي حاجة، ماشي ما يمثلش حركة، يمثل حالة لهذا الشخص. donc les verbes d'état sont des verbes qui expriment un état، une manière d'être du sujet. par exemple mon père paraît malade. paraît c'est le verbe paraître اللي قلنا le verbe d'état. أبي يبدو مريضا. دونك باري مالاد. مالاد هذه راهي تعبر على حالة الأب. داكور، ما توصف لنا حركة الأب أنه خرج ولا دخل ولا جلس ولا قعد ولا قفز ولا نو، راهي تعبر على حالته، الحالة تاعو أنه يبدو مريضا. دونك لهنا ما عندناش حركة، عندنا حالة. دونك هنا l'état de mon père. paraît c'est le verbe paraître est un verbe d'état. واش لازم تعلموا؟ لازم اولا تحفظوا لي verbe d'état.
لي فيرب ديتا لازم تحفظوهم. علاش؟ لانه لادجيكتيف اللي تجي بعد لي فيرب ديتا ولا بعد ان فيرب ديتا هذيك هي اللي نسموها لادجيكتيف اتريبيو. كما في المثال لهنا عندنا مالاد. مالاد هذه سي ادجيكتيف اتريبيو نسموها لادجيكتيف اتريبيو. الوغ لي فيرب ديتا سون être اللي هو الفعل كان، devenir أصبح، paraître يبدو ولا تظهر عليه باش نوصفوا الحالة تاعو، sembler كيف تقدر تقول عندها نفس المعنى تاع paraître، demeurer أيضا هي تظل ولا تبقى، rester كما rester، avoir l'air معناتها عنده ملامح كما قلنا لو dromadaire، l'air triste شغل عنده الملامح حزينة. وعندنا passer pour donc pour نتوما pour le 5e année passer pour هذا ماشي مبرمج ليكم اللي هما تمر به ولا دونك عندكم تحفظوا هذوك السبعه être devenir paraître sembler demeurer rester avoir l'air et avoir l'air surtout avoir l'air وخلاص. هادو السبعه لازم تحفظوهم. ماشي كي نقول لكم être راح تلقاوه être نو بيان سور تلقاوه être مصرف. devenir راح تلقاوه مصرف كما paraître صبناه باغي راهو مصرف. ça dépend présent ولا على حساب في سياق الجمله. المهم نتوما تحفظوا هاد لي فيرب مليح لانه l'adjectif اللي تجي مباشره بعد هاد الفيرب ديتا هي l'adjectif attribut، هي اللي تسموها l'adjectif attribut. سي تري فاسيل يعني ما تروح لكم ما والو. تحفظ لي فيرب ديتا تعرف l'adjectif attribut، ما تحفظش لي فيرب ديتا وما تعرفش عليهم ما راحش تصيب l'adjectif attribut. ركزوا معايا في هاد لي 3 exemples. Il paraît fatigué. قلنا le verbe paraître est un verbe d'état. Donc fatigué c'est quoi? L'adjectif attribut. La deuxième phrase, ma mère semble contente de son cadeau. معناتها أمي تبدو مسرورة بهديتها. إذن أن semble c'est un verbe d'état. Donc l'adjectif attribut bien sûr هي اللي بعد le verbe d'état اللي هي contente مسرورة أو سعيدة. La dernière phrase, il a l'air heureux. يبدو عنده ملامح سعادة، يبدو تشوفي وجهه ما عنده ملامح انه فرحان. اذا le verbe d'état c'est avoir l'air. شوفوا مليح لهنا رانا صرفناه سي a l'air bien sûr تكونجوغي نورمال كي شغل الفيرب avoir راك تصرفوا مع il a وهذيك l'air تبقى كما راهي. il a l'air heureux. donc a l'air c'est un verbe d'état, heureux c'est l'adjectif attribut. لهنا عندنا في لا دوزيام كيستيون قالنا كومبليت بار لو فيرب ديتا اي اللي هو الفيرب ديتا اتر، باري اللي هو الفيرب ديتا باريتر، وعندنا ا لير اللي هو الفيرب ديتا افوار لير. عندنا في الصوره الاولى عندنا ايموجي وشبيه راهو حزين دونك اي لا لير تريست. في الصوره المواليه عندنا ليموجي تاع فتاه زعما ال باسكو اون لو برونون بيرسونيل ال تبدو سعيده دونك اون دي ال باري جوايوز. اما ليموجي تروازيام يمثل شخص يبان زعفان مقلق المهم دونك il est méchant. Maintenant, on a recopié le dialogue, puis souligne l'adjectif attribut et encadre le verbe. معناتها واش راح نديروا لهنا راح نسطروا تحت l'adjectif attribut ونديروا le verbe d'état bien sûr داخل اطار. وقال لك le verbe وخلاص مي مادام كاين adjectif attribut راح تلقاه c'est un verbe d'état. Maman, ce pantalon semble grand pour toi Osama. Donc هاد السروال يبدو كبير عليك يا أسامة. طنط نوال قالت لها il a l'air heureux mon petit garçon. يبدو سعيد malgré السروال راهو طويل عليه وكبير عليه دونك il a l'air heureux كان فرحان. الإجابة راح تكون كالتالي ce pantalon semble grand donc semble c'est le verbe نديرو داخل إطار grand c'est l'adjectif attribut نسطرو تحتها. علاش درناها l'adjectif attribut parce que le verbe sembler est un verbe d'état. Normalement واضحة الأمور. بعدها عندنا il a l'air heureux. a l'air c'est quoi? C'est le verbe d'état donc نحطوه داخل إطار. heureux c'est l'adjectif attribut. علاش adjectif attribut? parce que راهي جاية بعد le verbe d'état.
المطلوب في المرحلة الثالثة قالنا لي لو تكست بوي remplace les mots en verbe par i le l du pluriel. معناتها قرا النص هذا اي ابخي راح تعوض الكلمات اللي مكتوبين باللون الاخضر يا اما تعوضهم ب il du pluriel اللي هي هم او l du pluriel اللي هي هن. Yassine et Youssef jouent avec Massinissa dans le jardin de l'immeuble. إذن لهنا واش عندنا Yassine et Youssef. Donc في زوج sujet masculin plus sujet masculin. Donc نعوضوه ب il ب هم il du pluriel. Les garçons regardent l'album photo. إذن الأولاد يشاهدون ألبوم الصور. Donc les garçons مازلنا في les garçons نعوضوه avec il du pluriel. ناريمان أميرة arrive معناتها ناريمان وأميرة جاو دوكا دونك عندنا ناريمان أميرة دونك ce sont des filles donc sujet quoi sujet féminin plus sujet féminin نعوضوه avec elle du pluriel. Les filles اللي هما البنات montrent à leur ami les vidéos de leurs vacances à تمنراست واش داروا وراو لهم لي فيديو تاع لي فاكونس في تمنراست. إذا لدينا لي في اللي هما البنات راه في الجمع إذا نعوضوه بال دو بلوريال. ناريمان أميرة باريس هوروز ناريمان وأميرة تبدوان سعيدتان. لهنا القاعدة اللي لازم تفهموها ولازم تحفظوها هي انه لما يكون عندك سوجي ماسكولين بلوس سوجي ماسكولين معناتها ولد زائد ولد ماسينيسا ياسين راح نعوضوه بإل دو بلوريال نعوضوه بهم. sujet féminin plus sujet féminin ناريمان أميرة راح نعوضوه ب elle du pluriel بهن. sujet masculin maintenant لما يكون عندك ولد زائد بنت sujet masculin plus sujet féminin en français bien sûr le masculin راح يغلب إذن تعوضوا ب il du pluriel بالك وتغلطوا. أما لما يمد لك كلمة وتكون جمع كما لي غارسون لي في بين لي غارسون راهي مذكر جمع مذكر إذن تعوضها ب il du pluriel. لي في راهي جمع مؤنث تعوضها ب elle du pluriel. Numéro 4 واش طلب منا قالنا et toi comment es-tu aujourd'hui comment est ton camarade معناتها وأنت كيف حالتك كيف راهي حالتك اليوم كيف حالك اليوم et comment est ton camarade وكيف هو صديقك ولا كيف هي صديقتك أو زميلتك. إذن pour moi بالنسبة لي أنايا aujourd'hui je suis fatiguée ma camarade a l'air triste وصديقتي تبدو حزينة.